اساں لمبرگینی منگوائی سی۔ لمبرگینی کل والی پھیری پھیری تے اس نا کرنٹ اتنا زیادہ ہوئی گیا، ہن میں کیا کراں، بھیجنی سی نا واپس۔ تے پاپے آندے نا، پونڈ دیسی نا۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہیں جی ایک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او اپنے گرائیں نی بنی پر موجود ہاں۔ بن تساں تکنے، اس طرح سروال جیڑا ہے جی، او سٹل اسے طرح او ختم نہیں ہوئی رہیا۔ تے باقی اگر تساں صورت حال چیک کرو تے مغرب نا ٹائم ہے، اس ویلے گڈیاں شڈیاں اگے پچھے جائی رہیاں، تے سورج تساں تکنے اس ویلے، اس ویلے نیچے لینا پیا۔ تے باقی اگر تساں گراں چیک کرو تے گراں جیڑی صورت حال ہے جی، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، کیونکہ بارش ہوئی سی تے بارشاں سوں بعد جا موسم ہوئی گیا، او تے انتہائی سوہنا ہوئی گیا۔ تے باقی تساں صورت حال وی چیک کرنے اس وقت۔ میں تے لائی ہے اج جرسی، کیونکہ سردی سی ہے بڑی، تے میں جانا ہے بڑے دور۔ اے تساں ساڑے نال جڑے رہسو تے پھر تساں پتہ لگسی اج میں کتھے جائی رہیا۔ تے باقی او پچھے کھلتا ہوا موٹر سائیکل، تے موٹر سائیکل نی تساں صورت حال وی چیک کری کنا۔ موٹر سائیکل میں اس ویلے رکھی ہوئی ہے ایک بوتل، تے بوتل نال ہی تساں تکو ٹکی ہوئی ہے ٹوپی۔ ظاہر ہے سفر دورا نا آ، تے پھر ٹوپی جیڑی ہے نا جی، او کنا والی ضروری سی ہے۔ تے اس ویلے جیڑی میں لائی ہوئی نا، تھوڑی دوئی لائی ہوئی ہے، کنا والی جیڑی میں لاساں نا، او واپسی وی سا مڑساں اس ویلے لاساں۔ باقی بوتل جیڑی وچ تکنے اس ویلے او پٹرول نی قلت ہوئی گیا۔ پٹرول سستا ہویا تے لوکاں پھر وی پٹرول جیڑا ہے جی، او پورا کونی ہونا۔ اے راستے پٹرول ہی گھننا تے پھر ایک بندے کی دینا ہے۔ فائنلی اس ویلے میں پہنچی ہاں جی اس ملوٹھے موڑے، جتھا جی صورت حال ہے نا جی، او تساں چیک کرو، او تساں نظر آئی رہی ہوسی ہے، بزی بزی اپنے کماں چ سارے لوک مصروف ہے، کوئی آپ دور جائی رہیا تے کوئی نیڑے آئی رہیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے؟ ماڑا ناں ایوب ہے۔ کیا جا سو؟ سیاخ۔ کدھر آئے ہو؟ ایسے حافظ ہوراں کول ہونے، حافظ یاسر ہوراں کول۔ حافظ یاسر ہوراں کول ہونے، گڈی شڈی چلائی رہے ہو؟ بکنگ کری رہے ہو؟ بکنگ کرنے۔ اور سناؤ؟ ہن ادھر کدھر گئے سو؟ اے بس چاہ آخنے۔ چاہ آخنے۔ چاہ پیسو؟ نہ، نہ، مہربانی۔ او پار تساں تکو جی اتھا کھلیا نواں ہوٹل، پاپا اتھا گئے سن، چاہ شاہ انہاں آخی ہے۔ ذرا سردیاں نا سیزن ہے، سردیاں نے سیزن جیڑی چاہ ہونی نا جی، اس نی ضرورت جیڑی ہونی نا، او زیادہ ہونی ہے۔ باقی ہن اساں اپنی بوتل کڈنے آں، اتھوں بوائی کنے آں اساں پٹرول۔ اے دس پاپا ہور جی، انہاں اساں دینے آں اپنی بوتل۔ استاد جی، پٹرول بنایا۔ ٹھیک ہے۔ آنے سستا ہوئی گیا۔ اے کسا لیٹر ہے؟ 300 روپے لیٹر۔ 300 روپیہ لیٹر ہے، 200 نا بائی روس۔ 200 روپے۔ باقی اساں تکو پاپا ہن پٹرول شٹرول بان گئے جی، اے انہاں کول اساں بوتل گھننی ہے۔ جتھوں اساں مڑی تے کڈی نا، پھر مڑی تے اساں اسی اتھے ہی باساں، تے پھر اساں اپنے پاپے کول چلے جاساں۔ تو فائنلی اس ویلے میں پہنچی آیا جی تروٹا بازار پٹرول گھنی تے۔ اے سا پاپا پچھانو، انہاں نے اج کل بڑے پوسٹر لگے، بڑے مشہور ہوئے، تے انہاں نیاں کہڑیاں کہڑیاں گڈیاں اچھنیاں جی، پتہ نہیں کتھوں کتھوں۔ کیا ناں سی؟ لمبرگینی منگائی ماسٹر واسطہ، اے پٹرول آلی نی وچ بھرسیں۔ تے پٹرول سو مکی جانا ہے۔ یارا ماسٹر کیاں عزت نا کچرا کرنا پیا ہے؟ میں لمبرگینی منگائی کل، او اتنا رولا پیا وا، تے تو اج عوام آسی پٹرول منگائی تے بہی رہیا۔ گلاں تے بہت کرنا۔ ڈڈیال نا شہر نا پٹرول ہے سی، او لمبرگینی پر مالے گیا ٹھی سارا۔ لمبرگینی پر گیا ٹھی، لمبرگینی نا کرایہ پر گیا ٹھی سارا کچھ۔ لمبرگینی اتنی مہنگی لبڑی آ کہ اسی شہرا پھیریا تے کنگال ہوئی گیا میں۔ کنگال ہوئی گیا؟ کنگال۔ اے دیہاڑا ہوئی گیا کہ پٹرول منگنے جلنے وا۔ دیہاڑی 3 بجے فون کیتا آیا، تساں کی آیا نہیں سا کہ ماشی جی پٹرول گھنسی آئے۔ 3 تو گھنی تے 5 ہوئی گئے، دیکھنا پیا میں ہلے جیاں پٹرول آئے 2 گھنٹے اتھا کھلی تے بازاراں چ کھجل خوار ہونا پیا۔ اے پٹرول جیڑا ہن لس ہویا، کیمرے نے پیچھے لس ہوئی یا کیمرے نے اکھاں وچ لس ہویا؟ اگے لس نا، کیمرے پیچھے کیسے لس؟ اس طرح کام ہے جی، نا، کم ہے نا۔ یہ پٹرول جو ہے، یہ بڑا مہنگا ہو گیا۔ پانی ہے۔ پانی ہے تو واپس کری رو، واپس کری رو، واپس۔ ایسا تک کہ اتنا بڑا رکشہ، یو کے سوئے سواریاں چانے جڑی اچھیاں ہیں، تو پھر بھی انہاں پٹرول جڑا ہے جی، وہ منگی تک ہے، ایسا تک۔ اے زیادتی، اے زیادتی۔ پٹرول گیا، مک گیا۔ تو باقی اساں ادھر دیکھو، ادھر سارے خرچے وغیرہ ہوئی جانے۔ ادھر سسٹم نہیں ہونا ہے۔ ادھر خرچہ پتہ کتنا ہوئی گیا، اج ہور انہاں بینر بنوائے، لمبرگینی آئی ہے، اس پہ اتنا خرچہ ہویا، اس پر اتنا خرچہ ہویا، پر پٹرولا میں خرچہ نہیں کر سکنا۔ اے لو جی۔ یہ جڑا فوٹو پیا ہتھ کڈے بنے، یہ کوئی سوکھا پیا، یہ پیسے لگے نا۔ یہ سارے پیسے میں ہلے تو پورے کری رہے۔ ڈڈیالہ، جڑے ڈڈیالہ پوسٹر لگے، تساں نے نئے نے، سارے نئے نے، یہ خرچے نہیں ہونے پے۔ اے سارے پیسے پورے کری رہیا، جتنے مڑے لگے نا، سارے کول گھنسی ہے پٹرول۔ سارے کول پورے ہو۔ 500-500 روپیہ سارے کول گھنسی ہے، تاں پورا کرسی ہے۔ ماڑو تاں پورے کری رہیا نا، تاں باقی ہن جڑے رہ گئے سارے، انہاں کول پورے کرسی ہے۔ تیاری کرو، تیاری کرو۔ تیاری بنو ہے، تاں آئی رہیا نے دانی صاحب پیسے گھننے واسطے۔ پوسٹر والی مشہوری کروائی رہے ہو اپنی ہے، تاں ہن پیسے کڈو۔ ہن پیسے کڈو، جیب اپنے ڈھیلے کرو ہے۔ ہاں۔ تے باقی اساں تکی کنو جی بوتل جی یار او فل خالی ہوئی گئی، ہن ٹینکی پئی ہے، اساں تک رکشہ اس طرح سٹارٹ بھی ہونا یا نہیں ہونا۔ ماسٹر جی۔ ایسا ہی نال نہیں کھلنا ہے۔ اے بوتل نوں سڑسے یا اے نال کرسے؟ رکھی گئے، پھر ضرورت پئی جاسی، کسے منگنا پئی جاسی۔ اگے رکھی دی۔ او لو جی، سچی ہوئی گل۔ اگے چاچے بلایا تھا۔ چلو جی، ہن باقی بہنے آں اپنے موٹر سائیکل تے، اگے اے بانا پیا میں۔ کتنے پیسے آندا نے؟ ساہی سی آدھی بوتل آنی میں۔ کتنے نا، کتنے آندا نے؟ او کیمرے پچھے نا بھائی۔ کیمرے نا۔ پورا لیٹر آندا۔ 1.5 لیٹر سا؟ ہاں ہاں۔ تے پتہ نکے شہریں کی آیا لیٹر لبنا۔ تے ریٹ وی، نہ نہ، ریٹ 200 روپیہ گھٹ رہے ہلے وی۔ کس طرح؟ تے 300 کلو، 300 روپیہ لیٹر ہوئی گیا۔ تے تساں مکی ہلے 200 ہور دینا۔ او کس طرح؟ اچھا، پوسٹر ہے نا۔ اللہ خیر ہی کرے، پیسے پورے کری تے چھوڑسی اج۔ جی ماڑے دوستو، ڈڈیال سوں اساں نکلی تے اس ویلے آئی گئے ہاں جی پلاک پلے پر۔ اتھا تک گپ نہیرا آ، کوئی چیز اتھا نظر نہیں آئی رہی ہے۔ او پچھوں دو گڈیاں لگیاں چھڑیاں، ایک ٹرک لگا چھڑیا۔ تے اساں جائی رہے ہاں اج پلاک گاؤں وچ۔ تے اس ویلے جڑے موجود ہاں، او پلاک پلے پر ہاں۔ اتھا ہن تساں کی کہہ دساں، ساڑے منہاں سوں بغیر تساں کی کچھ بھی نہیں نظر اچھنا گیا۔ ایک تساں کی او رکشہ نظر اچھنا ہوسی، اس نی لائٹ تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ اے او ہے رکشہ جس نی امت سے میں بوتل بائی سی پٹرولے نی، پورا لیٹر بوایا سی، تے اسے پٹرولے پر اساں اتھے آئے ہاں۔ تے باقی او ساڑے پاپے لگے سے ٹرک آلے، او شاید اتھوں لنگھنے آں، تے پل جڑا ہے جی، او تے پورا ڈانس کرنا ہونا ہے۔ میں ڈانس نہ کری رہیا، میں چلی رہیا نا۔ تے باقی او گڈی لگی سی تے میں سائیڈ پر ہوئی جانا، او گڈی اتھوں نکلی جائے تے پھر میں اتھوں پار ہوواں تے رکشے ہی بہواں۔ ہن اے گڈی گزرسی ہے، ٹرک گزرسی ہے، تے پھر ہی اساں پار ہوئی سکنا۔ تے باقی اج اساں جائی رہے ہاں جی ثاقب بھائی نے گھر، تے اتھے ہن ذرا جشن وی ہوسی ہے، استقبال وی ہوسی ہے۔ اے ہن ساڑے نال تساں جڑے رہسو تے پھر تساں کی پتہ لگسی ہے کہ ساڑا استقبال کس طرح ہونا ہے۔ تے باقی ہن ٹرک آئی رہیا، ٹرک جڑا آئی رہیا، او اپنے موشن چ آئی رہیا، بڑے آرام سکون نال آئی رہیا، تیزی تے کری نہیں رہیا۔ اگر تیزی کرسی ہے، ظاہر ہے پتہ ہی ہے پھر تے پل تے سی ہے، تے اساں وی راہ پار ہوسا، ٹرک تے گزر ہی گیا، پر ٹرکا پچھے نال ہور وی کافی گڈیاں شڈیاں لگیاں سیاں۔ میں ہن راہ شاہ لوڑیا تے اتھوں نکلیا پار۔ اس بندے جڑا ہے جی رکشہ راہی کھلائی اوڑیا، کوئی گڈی راہ پار نہیں ہوئی رہی ہے۔ فائنلی اس ویلے اساں پہنچی آئے ہاں جی پلاک نے ایریے۔ بیک سائیڈ تساں تکنے سو تساں نظر اچھنا ہوسی ہے ہاؤس نمبر 1، تے بیک سائیڈ تساں تکو ادھر نظر اچھنا ہوسی ہے ہاؤس نمبر 2۔ ماشاءاللہ لائٹنگ جڑی اتھا ہوئی نا جو بہت ہی خوبصورت ہوئی ہے۔ تے ساڑے نال اے پاپے بھی موجود ہے، اے بھی کافی دوروں آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی شکر اللہ۔ کیا نام ہے ہمارے پراؤ نا؟ جی عمران جٹ۔ کہڑی جگہ سوں؟ جی آیا پیر گنوئی تھوں۔ پیر گنوئی سوں؟ جا۔ ماشاءاللہ۔ کیا کری رہے ہے؟ جی اتھا ہن اے ولاگ بناساں۔ اچھا، ولاگنگ کرنا ہے۔ جا۔ کوئی چینل ہے سونا؟ جا، عمران جٹ کشمیری۔ اس نے نام چینل ہے۔ جی۔ کم کیسا جائی رہیا؟ زبردست ہے۔ تو آج کدھر آئے ہوئے ہیں؟ آج اتھا آئے ہیں، اتھا ولاگ بناساں اپنا۔ تے ہور سب ٹھیک ہے؟ ماشاءاللہ، اے ساڑا ایک پاپا ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ۔ میں بھی ٹھیک ہاں۔ کی نام ہے تہاڈا؟ ماڑا نام محمد سبحان قمر تے ماڑے یوٹیوب چینل نا نام ہے سبحان جٹ آفیشل۔ تے کم کیسا جائی رہیا؟ جی صحیح جائی رہیا۔ عوام تعاون کرنی پئی ہے؟ جی کرنے لگے نا، سبسکرائبر 915 ہوئی گئے۔ 8 ہزار روزیاں میں شروع کیتا سی۔ کم نیڑے ہی ہے۔ نیڑے ہی ہے۔ ہاں جی پاپا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ نکے لگنے بڑے۔ اے ساڑے پاپے جی، یوٹیوبر حضرات، باقی ہن اساں جلنے آں پاپے ثاقب ہوراں نے گھر۔ ذرا تساں پتہ ہے جا سسٹم ہونا ہے سارا، او اس مکان ہی ہونا، اتھا جلساں تاں پھر تساں کی سسٹم اتھے چیک کرنے۔ فائنلی اس ویلے گھر نے اندر انٹری ہوئی چکی ہے جی۔ بیک سائیڈ تساں تکنے اس ویلے نظر اچھنی ہوسی ہے اگ۔ تے نالے تساں تکو پاپے شاپے بھی بیٹھے ہوئے جی۔ مختلف جگہاں اتھا اگ پکھائی گیا، ظاہر ہے سردیاں سیزن ہے، سردیاں سیزن وچ اے چیز جیڑی ہے نا جی، او لازمی ہے۔ پاپا بھی بیٹھا، اے بھی اگ پکھائی رہیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے؟ محمد نعمان۔ کیا جا سوں؟ اتھے ہی پلاک نے ہو؟ جی۔ کیا کری رہے ہو؟ اگ پکھائی رہے ہو؟ جی۔ سواد آئی گیا؟ جی۔ سردی تو نہیں لگی رہی؟ اے تاں پھر پاپا ہور بیٹھے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی شکر الحمدللہ، اپنی سناؤ، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کیا نام ہے ہمارے پراؤ نا؟ میرا نام یاسر ہے جی۔ تساں وی اتھا پلاک نے ہو؟ جی، حالے پلاک نے ہاں، ماشاءاللہ۔ سردی تو نہیں آئی زیادہ؟ ہاں، ٹھیک ہے، الحمدللہ۔ ماشاءاللہ، موسم اچھا ہے، انجوائے کرنے پے سارے۔ انجوائے کرنے پے؟ جی ہاں، شکر الحمدللہ۔ اساں تو کمنے آئے ہاں، تو تساں انجوائے کرنے پے۔ تساں کمن لگے، تساں نی خاطر جناب اساں اگ تیار کری دتی ہے۔ تے کرسیاں ساریاں خالی ہیں، کیا وجہ؟ اے کرسیاں انشاءاللہ بس نماز تو بعد جناب بندے ہن آئی جاسن انشاءاللہ۔ ٹھیک ہے۔ پھر محفل پکسی انشاءاللہ۔ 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 اللہ حافظ۔ تو باقی ادھر سب کو ادھر کھانا شانا جو ہے نا، وہ مناسب بندوبست کیتا جی ہے۔ اتھا پیڑے شیڑے بننے پے۔ باقی تساں تکنے ہوسو جی اتھا پیڑے شیڑے بنی رہے۔ پاپے ساڑے اتھوں آئے ڈڈیال سوں اسپیشل اتھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ اور صحت ٹھیک ہے نا؟ فٹ۔ کیا وجہ؟ ایک پیڑے بنی رہے کیا؟ ایہہ کو بنانے آں، نکمے کم کرنے آں، پیڑے شیڑے بنانے آں، ہور کیا کریے؟ کیسے بنائی رہے ہو پیڑے؟ چھوٹی جان ہوئی گئی ہن جناب۔ اے منڈیاں نے پیڑے یا سموسیاں نے؟ نہ، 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 ایہہ پوڑیاں نے، پوڑیاں نے۔ پوڑیاں نے؟ کوئی ادھے گھنٹے بعد تساں کی تکیا میں کسے جناب نے بندے اس کے کھانے نہیں آئے اس کی۔ ادھے گھنٹے یہ تیار ہو جاسی سارا کچھ سسٹم؟ یہ تیار ہے جناب۔ کیا بنے ہو جی، جد تساں تو پیڑے بنانے ہو تو نہیں تلسو ہے، سارا کچھ کرسو ہے۔ اور نال ہی رکھے ہیں، سلنڈر ہے جناب، پرسوں بھی۔ چیز ہے جناب۔ می لگنا کہ کیا روٹی جڑے کھانے ہوسن لوگ دیہاڑی 11 بجے کھانے سن، اج راتی 11 بجے روٹی کھاسن۔ آج 12، 1 بجے ہی ہوسی جناب، اتھے کوئی۔ اے ریسپشن ہے جی۔ تے انہاں اساں تعارف کون کرایا؟ اے بھائی نا ساڑے بڑے۔ ٹھیک ہے۔ کوکاں نا کم کرنے۔ کس نا؟ کوکاں نا۔ کوکاں نا؟ شیف، شیف، شیف۔ اچھا، اچھا۔ کیہڑی جا دکان ہے انہاں نی؟ تکیا کون کرنے؟ ٹینٹاں پر کم کرنے۔ اچھا، ٹینٹاں وغیرہ پر کم کرنے جی، ماشاءاللہ۔ جی جناب، محمد عدیل، ضلع میرپور، تحصیل ڈڈیال، ڈاکخانہ رٹا شریف۔ شریف؟ جی۔ تے شریف لانا ضروری سی؟ نام شریف ہے جی۔ الحمدللہ جی، رٹا شریف ہے جی۔ شریف ہے؟ دنیا نے کسا کونے چ لگے جو رٹا شریف۔ رٹے نا نام بجو۔ جی الحمدللہ، ماشاءاللہ، شرافت تو جناب رٹے کی لوگ۔ ٹپکنی ہے۔ جی، جس بندے کی جناب ساڑی ضرورت ہے، بندہ ساڑے نال رابطہ کری سکنا، نمبر ہے ساڑا جناب 0305 5931137۔ ٹھیک ہے جی۔ ساڑا نمبر ہے جی۔ تے جس بندے ساڑے نال رابطہ کرنا، او اتھے کری سکنا۔ او ڈھول جگیرو دا، ڈھول جگیرو دا، آندا پھرے۔ فائنلی رحیم بھائی آئی گئے جی، یو کے سے اسپیشل ثاقب بھائی نی شادی شرکت واسطے۔ رحیم بھائی نی آمد ہوئی گئی جی، اسپیشل ہن لتھے۔ السلام علیکم۔ جی، بھائی، کیا حال ہے؟ اللہ شکر، اپنی سناؤ۔ میں نورا کرنا تسی۔ اور سناؤ؟ پیار نہیں دینا، اگر پیچھے پیار دے گئے سو نا، او پیار نہیں دینا۔ اللہ؟ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اور سناؤ؟ اللہ کا شکر۔ ٹھیک ہے بھائی، جان دے۔ سائیں تو کون ہے جدائی جو، کیا بنی جائے؟ اب نہ، میں تو کیا واپس؟ نہ، نہ، ادھروں نہیں لانی ہے، اے ادھر ہی رہن دینی ہے۔ باقی اور سناؤ، سفر کیسا ہے؟ الحمدللہ، پریشانی تو نہیں ہوئی ہے؟ نہ، نہ، کوئی پریشانی نہیں پاپے، اللہ نا لکھ لکھ شکر۔ اساں کیا لمبرگینی منگوائی سی ہے؟ نہ، میں یو کے پٹرول لبھا پاپے، لمبرگینی نہیں لبھی۔ وہ کدھر رہ گیا؟ کدھر نسی گیا؟ اس لمبرگینی منگوائی سی۔ لمبرگینی کل والی پھیری پھیری تے اس نا کرنٹ اتنا زیادہ ہوئی گیا، ہن میں کیا کراں، بھیجنی سی واپس۔ تے پاپے آندے نا، پونڈ دیسی نا۔ پاپے اتھوں انگلینڈ میں جواب دے چھوڑیا، جا اتھا ہی۔ ہاں، ہاں، بالکل۔ بھائی مدثر اتھوں آنے سے پاپا ایئرپورٹ پر ہی نہیں اچھنا پیا، میں کہیا پٹولے جی باسو پاپے۔ تے میں نا جلا ہونا اندر گپ شپ ہے۔ جرمانہ ہونا ہے۔ اے، اسی، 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 اسی۔ تے پٹولا وی سی تساں نی۔ اے دیواراں سٹنا اج کل۔ دیوار تو ٹھیک ہے، تساں نی اج۔ پروگرام بڑھ گیا۔ چلو۔ کرو جی، داڑھی کیاں چٹی کیتی ہوئی ہے؟ اے اساں چھوڑی تے گئے تھے، اسی پریشانگی وچ داڑھی ماڑی ساری چٹی ہوئی گئی ہے۔ یقین کرو، ہن تساں داڑھی چٹی کرنے ٹائم سی کہ ادریس صاحب تساں جدا ہون گے۔ ادریس صاحب اج تک اتھے آئے ہی نہیں ہے۔ کوئی نہیں نا، بس وہ ملتان گئے وے۔ ملتان ساریاں ملنے سے گئے، اساں اتھا چھوڑی دے۔ نہیں، نہیں، آ جاسن، آ جاسن۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ سفر کیسا رہیا؟ سفر الحمدللہ ٹھیک۔ پریشانگی تاں نہیں کوئی؟ پردیسی ہے، سفر تو پتہ ہی ہے۔ اساں سوچاں پچھے بھی ہونیاں۔ سو اتھا سپیشل آیا ثاقب بھائی نی شادی پر۔ ثاقب یار اپنا جگر ہے۔ ادھر گیا ثاقب۔ ثاقب گم ہو گیا۔ او آ جاسی، آ جاسی۔ جی ماڑے دوستو، اج تساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اسے نال ساں کہ نئی اجازت، ساں خدمت دی نئی نئی ویڈیو گھنٹہ حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔